سے ضلع بشار ہوئے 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 بلوچ ہوئے ہائے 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 سردار اختر خان بلوچ خان اللہ خان عمران لائڈو گجر عمران لائڈو گجر رہا ہے سب جمعید سردار اختر خان بولجار محمد ضلع فیصل آباد جوری عبدالباسد کیا بات ہے ویری گڈ زندہ باد آؤ جی آؤ جی شام گودل سردار اختر خان چودھری عبدالباسد شاباش شاباش بلوچ شاباش چودھری شام گودل حامد علی گجر سلیم رضا بیڑوال آئے یہ بات یہ بیڑوال جی چودھری حامد علی گجر ملک ابتسام رئیس صاحب جھٹلا ضلع تلہ گنگ خان آصف خان پٹھان سردار اختر خان چودھری حامد علی گجر کیا بات ہے بھلے یار خان بگنار ویری گڈ دو دو برابر جی خان اللہ خان ملک سلیم رضا بھڑوال خان اللہ خان بسم اللہ سردار اختر خان بلوچ چودھری عبدالباسد ضلع خوشاب سلیم رضا بھڑوال چودھری حامد علی گجر شاباش شاباش گجر صاحب ویری گڈ ماشاءاللہ سروس عمران لاڈو گجر جی شاباش شاباش گجر شاباش سروس عمران لاڈو گجر شاباش کیا بات ہے گجر صاحب زندہ باد ویری گڈ حامد علی قائم ہو گجرا قائم ہو Thank you.
چودھری حامد علی گجر پوائنٹ ہوئے بھائی جان بھی انتی شکریہ ادا کرتے ہیں جناب محترم سائیں ندیم صاحب پکا یارانہ چودھری حامد علی گجر ضلع سیالکوٹ پوائنٹ ہوگا جی 29 میرے واسطے چنوں برار دا چن نہیں تو ڈر نہ وسن دیواں گا یہ پٹھان ہے ماشاءاللہ ٹورنامنٹ کا وینر ہو جائے گا